بسم الله الرحمن الرحيم. أسئلة وأجوبة حول المدرسة. درسنا اليوم متعلق بالأسئلة والأجوبة حول المدرسة. متى أسست مدرستكم؟ أسس يؤسس تأسيس بمعنى بنیاد رکھنا. لمسجد أسس على التقوى. متى أسست مدرستكم؟ آپ کی مدرسے کی بنیاد کب رکھی گئی؟ أسست فعل مجهول، مدرستكم نائب فاعل. على حد ما أعلم أسست قبل 7 سنين. على حد ما أعلم، جتنا مجھے معلوم ہے، جتنا میں جانتا ہوں. أسست قبل 7 سنين، 7 سال پہلے اس کی بنیاد رکھی گئی ہے. أسست قبل 7 سنين. هل لطلاب مدرستكم منحة شهرية؟ طلاب جمع طالب، منحة بمعنى وظيفة، شہریہ ای وظیفۃ شہریہ ماہانہ وظیفہ. هل لطلاب مدرستکم منحۃ شہریۃ؟ کیا تمہارے مدرسے کے طلباء کے لیے ماہانہ وظیفہ ہیں؟ هل لطالبات مدرستکم منحۃ شہریۃ؟ کیا تمہارے مدرسے کی طالبات کے لیے ماہانہ وظیفہ ہیں؟ نعم يتعاطى الطلاب منحۃ شہریۃ. طلباء کو دیا جاتا ہے ماہانہ وظیفہ. تعاطى يتعاطى تعاطيا، باب تفاعل سے اس کا معنی ہے لینا یا دینا، یا اسی طرح یعنی لین دین کرنا، ایک دوسرے کو لینا دینا. نعم يتعاطى الطلاب، دیا جاتا ہے طلباء کو منحة شہریۃ. كم طالبا تكتنف مدرستكم؟ تكتنف بمعنى تضم. كم طالبا تضم مدرستكم؟ تضم مدرستنا في كنفها زهاء 200 طالب. تضم مدرستنا في كنفها زهاء 200 طالب. کنف بمعنى تكتنف یعنی تشتمل. فی کنف، یہاں کنف عموماً کہتے ہیں سرپرستی کرنا. مثلا انا فی کنف والدیہ، میں والدین کی جو ہے وہ زیر سرپرستی میں ہوں. تضم مدرستنا فی کنفها، مدرسہ مشتمل ہے اس کے زیر یعنی اس کے زیر دست میں. زہاء بمعنی قرابتاً، زہاء حوالی 200 طالب، 200 طلبہ. 200 طالب، 200 طالب، 200 نہیں تھا تو اضافت کی وجہ سے نون گر گیا. هل استوعبت مدرستكم المراحل التعلیمیۃ؟ استوعب یستوعب استیعاب، اس کا معنی ہے گھیرنا. هل استوعبت مدرستكم، کیا تمہارے مدرسے جو ہے وہ گھیر لیا اس نے المراحل التعلیمیہ یعنی تمام تعلیمی مراحل کو. یعنی هل استوعبت مدرستكم ہے هل تشتمل مدرستكم جميع المراحل التعلیمیہ. هل تدرس في مدرستكم جميع المراحل التعلیمیہ، یعنی کیا تمہارے مدرسے اب تمام تعلیمی مراحل پر مشتمل ہیں، یعنی دورے تک پڑھائی وہاں ہوتی ہے. نعم استوعبت جميع المراحل التعلیمیہ. استوعبت مدرستنا جميع المراحل التعليمية. لا بل إلى المرحلة العالية، أي ما استوعبت جميع المراحل التعليمية بل التعليم إلى المرحلة العالية. سادسا إلى الصف السادس. على ماذا تعتمد مدرستكم في مصارفها الشهرية؟ اعتمد يعتمد، اعتماد سہارا لینا، بھروسہ کرنا. على ماذا تعتمد مدرستكم، کس پر تمہارے مدرسے کا اعتماد ہے، بھروسہ ہے؟
فی مصارفها الشہریہ، مصارف جمع مصرف یعنی مصرف خرچہ، الشہریہ ماہانہ، ماہانہ جو اخراجات ہیں وہ تمہارے مدرسے یعنی وہ کس پر بھروسہ کرتی ہے، یعنی کیسے پورا کرتی ہے. تعتمد مدرستنا علی جمیع التبرعات، تعتمد مدرستنا ہمارے مدرسے اعتماد کرتی ہیں، یعنی گویا کہ ہمارے مدرسے کے جو اخراجات ہیں وہ ہوتے ہیں علی جمیع التبرعات، تمام جو ہے وہ تبرعات، تبرعات صدقے خیرات وغیرہ کو کہتے ہیں، نیکیاں، تبرع صدقات، نیکی کرنا. ما هي اوقات الدوام في مدرستكم، اوقات الدوام بمعنى اوقات الدراسة، ما هي اوقات الدراسة في مدرستكم. وللمؤنث ما هي اوقات الدوام في مدرستكن. الدوام يبتدئ في الساعة 8 وينتهي في الساعة 12. الدوام بمعنى الدراسة، الدروس، الدرس، يبتدئ في الساعة 8 وينتهي في الساعة 12، في الساعة 12. هل عندكم دوام مسائي أم تدريس مسائي؟ دوام مسائي، تدريس مسائي بمعنى هناك في بعض المدارس يكون الدوام من الصباح إلى العصر، والدوام الدرس الذي يكون بعد صلاة الظهر مثلا من الساعة 2 إلى الساعة 5 أم إلى العصر يقال له دوام مسائي، تدريس مسائي. كان عندنا ولكنه ألغي، كان عندنا ولكنه ألغي، الغا يلغي الغا ختم کرنا، الغي ختم کر دیا گیا. ما هي ميزة مدرستكم، ميزة بمعنى الميزة، الميزة ميزة الشيء الذي تمتاز مدرستكم عن مدارس أخرى. ما هي ميزة، ميزة ما هي خصوصيتها، ما هي خصوصية مدرستكم؟ من أهم ميزاتها أنها تهتم بالعربية، من أهم ميزات مدرستنا أنها تهتم بالعربية، عربی کا اہتمام کرتی ہیں، تهتم. عندكم في مدرستكم إقامة للطلاب، تمہارے مدرسے میں اقامہ رہائش ہے طلباء کے لیے. عندكم في عندكن في مدرستكن إقامة للطالبات. نعم، تضم المدرسة قسما داخليا، تشتمل المدرسة قسما داخليا، یا تضم المدرسة جناحا خاصا للمقيمين. قسما داخلی، داخلی شعبہ، قسم شعبہ، جناحا خاصا یعنی خاص شعبہ، للمقيمين للطلاب الذين يقيمون في المدرسة ولا يذهبون إلى بيوتهم. مثلا هناك السؤال أعندكم في مدرستكم إقامة للطلاب؟ وأنت تجيب لا تسمح مدرستنا بالمبيت، أي لا تجيز مدرستنا بالمبيت، بات يبيت، رات گزارنا. هل تأخذ مدرستكم رسوما من الطلاب؟ رسوم، فيس. هل تأخذ مدرستكم رسوما بدلا من الطلاب؟ لا، بل التعليم مجاني في مدرستنا. التعليم مجاني، تعلیم فری ہے، في مدرستنا، في المدرسة التي أدرس فيها. نص حول المدرسة، مدرسے کے حوالے سے ایک مضمون ہے. سب طلباء کو چاہیے کہ اس کو حوار یاد کرنے کے بعد یہ مضمون جو ہے وہ سب کے سب زبانی یاد کر کے جو ہے وہ واٹس ایپ میں ایک دوسرے کو سنائیں. ادرس فی مدرسۃ کبیرۃ، بڑے مدرسے میں پڑھتا ہوں. تکتنف عددا کبیرا من الطلاب، ای تشتمل عددا کبیرا من الطلاب. تکتنف عددا کبیرا من الطالبات. لها عدة بنايات، بنايات جمع بناية، بناية بمعنى عمارة، عمارة، مبنى.
لہا عدت بنایات، مختلف جو ہے وہ عمارتیں ہیں، اور المبنى التعلیمی، تعلیمی عمارت، والمبنى السکنی، اور رہائشی عمارت، والمکتبہ، مکتبہ، والمسجد، مسجد، فی مدرستی حدیقۃ واسعۃ مفروشۃ بالحشیش الاخضر، فی مدرستی حدیقۃ واسعہ، کشادہ گارڈن ہے، یعنی حدیقہ باغ ہے، مفروشۃ بالحشیش الاخضر، مفروش، فرش یعنی یفرش، اس کا معنی ہے بچھانا، مفروش بچھایا ہوا، بالحشیش الاخضر، ہرے گھاس کے ساتھ، وتحیط بها اشجار جمیلہ، احاط یحیط احاطہ یعنی گھیرنا، وتحیط بها بمعنی بالحدیقة، وتحيط بالحديقة أشجار جميلة، مثلا هناك هذه حديقة والأشجار تحيط بهذه الحديقة من كل جانب، يقال لها وتحيط بها أشجار جميلة، والأشجار جميلة. وتحوي مدرستي ملعبا، وتحوي بمعنى تشتمل، مدرستي ملعبا، ملعب بمعنى ميدانا واسعا، من هذا الملعب وذاك الملعب واسع، نلعب فيه كرة القدم، نلعب فيه لعب يلعب کھیلنا، كرة القدم فٹ بال. عطلتنا في المدرسة يوم الجمعة، چھٹی ہمارے مدرسے میں جمعہ والے دن. اما مدرسونا فهم مہرۃ، وہ ماہر ہیں، مہرہ جمع ماہر. فی العلوم، علوم میں. مخلصون فی تربیتنا، تربیت میں مخلص ہیں، و تدریسنا میں پڑھانے میں. التعلیم فی مدرستنا مجانی والحمد للہ، تعلیم ہمارے مدرسے میں مفت ہے، الحمد للہ. تمارین. جر خطا تحت الجملة الافضل تعبیر، یعنی جو سب سے خوبصورت تعبیر ہو اس کے نیچے خط کھینچیں. لطفا واحد سوال، سمحا اسأل منك سوال، عفوا عندي سوال، یہ والا جملہ. هذه الجملة مثلا افضل التعبیر، افضل تعبیر. انت مدرسة اين، من اية مدرسة انت، مدرستك اين. وهذه الجملة مثلا افضل. وايضا كم طلابا في مدرستك، لمدرستك كم طالبا، كم طالبا في مدرستك، یہ والا جملہ اچھا ہے. کم مدتاً فی المدرسہ، متى فی المدرسہ، یہ والا جملہ سب سے اچھا ہے. سأفعل زیارة لك، سأزورك، سأزورك، یہ سب سے خوبصورت جملہ ہے. اجب عن الاسئلة التالیہ، آنے والے جملے کی جو ہے وہ جواب دے دیں. متى أسست مدرستك، كم طالبا تضم مدرستك، هل استوعبت مدرستك جميع المراحل، هل تأخذ مدرستك رسوما من الطلاب، ما هي الأوقات الدوام في مدرستك. املاء الفراغات التالية بما يناسبك، یہ جو خالی جگہ ہیں ان میں جو ان کو جو ہے آپ مناسب تعبیرات اور مناسب کلمات کے ساتھ پر کریں. امید کرتا ہوں کہ آج کا سبق بھی آپ کو سمجھ آ گیا ہوگا. السلام علیکم ورحمۃ اللہ.